دوك. وبلاد الخير يا بغري اسمع عمري ما ننساها فراق طالي صعيب صعيب وفراق مغرب صعيب صعيب بتروحي صباح الخير. لاباس؟ لاباس. شحال هاد الحوت اليوم؟ 11 فرنك. وصاب الثمن؟ انت راك كليان مال ديما كدي. ايوا واخا صاب الثمن. خذي ب 10,000 فرنك، مال انت مال كندير 11 فهمتي ليك 10,000 فرنك. بزاف. يلا عبر كيلو. لا غلاض غلاض. ما نغلط. لا صبر. حيد هادي. حيد هادي وحيد هادي. اختار غلاض باش غلاض اخترناه. يلا خيري بيدك. خيري بيدك. يلا. هذه تنقول لها باروخيت شنو هو واحد ان فوال ديال المبر اللي تنديروه وتنهديوه الذكرى ديال الوالد الله يرحمه، مكتوبه هنايا لي زيخون علام بيفيت ال، هو الذكرى ديال ديما باش نتفكروا هذا السيد هو حنانيا كادوش. هنايا حنانيا كادوش هو اسم الوالد الله يرحمه، بن عيسى، امه هي عيسى، اللي تنقولوا هو كان هنا روش هفعاد اسرائيل ابن مراكش، هو اللي كان رئيس الجاليه اليهوديه في مراكش، واللي توفى كاف دالت اف حتى شناف، لان هو كاف دالت هو 24 ديال الشهر ديال اف حتى شناف 5752. هادو التراث هي حاجه مهمه، هو بحال القران الكريم، بحال هذا هو التراث ديالتنا، عشنا نقراو فيها كل نهار الاثنين، نهار الخميس والسبوته، نهار السبت العياد. وانت دابا كتدير نفس العمل ديال الوالد الله حنا يرحمه؟ تنحاولوا كيفاش نكملوا الطريقه اللي خلينا الوالد الله يرحمه، تنبلغوا المجهود ديالنا، ما كاش هو طول عمره هو اعتاها باش يعاون المسكين، يعاون اي حاجه تنوقفوا على مسو كادوش، ديما تيقول تيسميوه الوالد على لما بغاو يجيو ليه في 2 12 الليل 10 اللي كاين تيسولوه امسو كادوش عندنا شي مشكله، تيوقف ويجري عند اي حاجه. هذه من ناحيه الخدمه اللي عنده في لا كوميونيتي في الجاليه اليهوديه، ومن حيث كانوا بزاف ديال الخدمه كانت عنده نيت مع الدوله، مع
سيدنا اللي نصرو شحال من نوبه كان طلب منه باش يدير واحد لا ميسيون لمونريال لاسرائيل. الجروب الاولاني اللي كان جاب 88 اللي كان جاب من اسرائيل كان جابوا على تحت الامور ديال سيدنا الله ينصرو وجابوا من هنايا المغرب. والى الان الحمد لله تنشوفوا شحال من اسرائيليين ناس اصلهم مغاربه بطبيعه الحال تيجيو يزورونا. يتقدل كداش مهربا قالما دبنا كوتي بامليخ ملخوتي باسمح بوكاني بكرم مشيخ بحايخون. Sinds de 14e eeuw vormen de Joden de enige religieuze minderheid in Marokko. Net als elders in de islamitische wereld hadden de Marokkaanse Joden de status van zimmis. Dat wil zeggen dat tegen betaling van een soort belasting, de jizya, een verdrag werd ondertekend waardoor de Joden bescherming en vrijheid van godsdienst genoten. الإسلام كان اعتراف أهل الكتاب بصفة عامة سواء تعلق الأمر باليهود أو بالنصارى. وبما أن المغرب جزء من دار الإسلام فكان من الطبيعي أن يعامل اليهود بصفتهم أهل الذمة. إذن عليهم واجبات ولهم حقوق. الواجبات هي إظهار الاحترام للإسلام وللمسلمين وللامتثال للسلطة الإسلامية ودفع الجزية. بما أنهم لا يشاركون لا يدفعون الزكاة والأعشار فكان لابد من المساهمة في بيت المال بضريبة خاصة هي الجزية. لهم حقوق. هذه الحقوق هي الحرية الدينية، صيانة مصالحهم، صيانة ممتلكاتهم، والعدل في حالة تعرضهم لاعتداء إلى آخره. إذن ولكن هناك جدال حول هذه المسألة ديال الذمة. إذن عدد من الناس كيعتبروا أن عندما نتحدث عن الذمة أن الأمر يتعلق بعناصر مضطهدة، عناصر محتقرة. هذا غير مطابق للواقع التاريخي بالنسبة للمغرب. باش ديروا في هذا الميك اب. شكرا. هاكا زيد هادي بس علي لا خلصتك. La communauté juive marocaine est installée au Maroc depuis à peu près 2000 ans, c'est-à-dire à peu près à la date de la destruction du deuxième temple de Jérusalem. Et depuis, elle a prospéré ici avec deux courants tout à fait différents. L'un qu'on appelle le courant autochtone, Beldiin, et l'autre les originaires d'Espagne et les Castillans. Elle a vécu ici en parfaite harmonie et en parfaite cohabitation avec la société musulmane quand l'islam s'est installé au Maroc et elle a suivi les guerriers arabes en Espagne, a vécu pendant 7 siècles et au moment où elle a été expulsée en 1492, elle est revenue s'installer ici au Maroc pour refonder, revivifier le judaïsme marocain. Serge Berdugo is meerdere malen minister geweest. Door de eeuwen heen werden Joden vaak als adviseurs, ministers of hoge ambtenaren bij sultans benoemd. Professor Mohamed Kenbib is historicus met als specialisme de Joden van Marokko. Zijn laatste boek, dat onlangs verscheen, handelt over de Joden in het Marokko van vandaag. فهاد المرينيين عدد من المستشارين ديال السلاطين المرينيين كانوا يهود. فهاد مثلا إذا أردنا أن ندقق مثلا في العهد ديال المرينيين أسرة ابن بطاش يهودي
إذن معروفين بدورهم في البلاط الماريني والجهاز المخزني ككل. ماشي المسألة لا تتعلق بالسلطان كسلطان وإنما بالدولة كدولة. إذن تتعدى إطار البلاط. في عهد السعديين علاقة أيضا متميزة، والسلاطين السعديين كانوا يسندون مهام دبلوماسية ومهام تجارية لبعض اليهود الناشطين من كبار التجار. وفي هذا الباب هذا مثلا فيما يتعلق بالعلاقات بين المغرب والبلدان المنخفضة أي هولندا، اللي كانت علاقات متميزة ومتينة في الميدان التجاري وفي الميدان السياسي. إذن السلاطين السعديين كانوا كيكلفوا بهذه المهام الدبلوماسية من حين لآخر والتجارية من حين لآخر يهود، ومن بينهم أسرة بالاش، هي أسرة معروفة بهذا الدور هذا الدبلوماسي والتجاري بين المغرب وأوروبا. في عهد العلويين أيضا علاقات متميزة في هذا الباب هذا فيما يتعلق بالاعتماد على خبرة اليهود. الخدمه ديال الدار كثيره. بزاف. كتخدمي في الزنقه وفي الدار؟ لا كنخدم غير في الدار. ما خداماش على برا؟ ما كتخدمش؟ لا ما كنخدمش، كنخدم غير في الدار كنقابل وليداتي. علي بان كيلو 2 ديغام دو بيرسيل اي دو كوريون. والو ولادي ما كيعرفوا والو العربيه والو. ما كتهضريش معاهم علاش بالفرنساويه ماشي بالعبريه ولا بالعربيه؟ العبريه ما كنعرفهاش كاع انا. علاش؟ ما تعلمتهاش. ما كنعرفهاش. Est-ce que c'est ça? Non, pas chez l'épicier. Le marchand de légumes. Ah, je sais pas moi. Bon alors ça y est, allez, va-t'en. Ça y est. Met het sluiten van het protectoraatsverdrag in 1912 viel Marokko onder het gezag van Frankrijk. Sindsdien en tot de onafhankelijkheid van Marokko zouden de Joden een hele belangrijke rol spelen in de bevrijdingsstrijd. Er kwam een nationalistische beweging onder leiding van de jonge sultan Mohammed V. Deze beweging verklaarde in 1933 dat de Joden Marokkanen zijn en dat zij dezelfde rechten en plichten hebben als de moslims. Tijdens de Tweede Wereldoorlog wilde de Franse regering van Vichy de Marokkaanse Joden afvoeren naar Europese concentratiekampen. Koning Mohammed V verzette zich openlijk tegen deze anti-Joodse maatregelen op Marokkaans grondgebied. Hierdoor werd de koning bijzonder geliefd bij de Joodse gemeenschap in Marokko en daarbuiten. In 1956 werd Marokko onafhankelijk. Vanaf dat jaar is de gelijke behandeling van Joden en moslims in de grondwet vastgelegd. Het Zima-verdrag werd hiermee voorgoed opgeheven. Met de oprichting van de staat Israël is het aantal Joden in Marokko drastisch teruggelopen. Aan het begin van deze eeuw maakte de Marokkaans-Joodse bevolking nog 5% uit van de totale bevolking, ongeveer 400.000. Nu zijn het er maar 10.000. الهجرة ما كانتش هجرة اختيارية، كانت هجرة هناك دوافع اقتصادية اجتماعية، وقعت تحولات بنيوية. العطارة، الصناع الصغار إلى آخره ما بقاش عندهم الكيفية ديال ضمان القوت اليومي، إذن كانت عندهم قابلية للهجرة، إذن كانت قابلية من ناحية اقتصادية. بحال الناس الآن أو في الستينات كانوا كيهاجروا لأوروبا لاعتبارات اقتصادية، نفس الشيء خلال تلك الحقبة، بالإضافة إلى نقطة أخرى وهي تطلعات روحية بالنسبة لهاد الناس هادو. فلسطين هي الأرض المقدسة. لأي سبب أهجر، لأي سبب أهجر، والسر البديع
طالت طلوعاء وطلع. Dit is Oulat Momen, een afgelegen dorp in de buurt van de stad Marrakesh. 40 jaar geleden leefden hier honderden Joodse en moslimfamilies harmonieus naast elkaar. Nu zijn er slechts enkele moslimfamilies over. Voor sommige van hen is het verleden nog zeer levend. احنا دوزية محتوى هذاك عقلت عليه وميور خوه حنينيا اللي عقلت عليه لا ما عقلت عليه على انا ما عقلت عليه ويلي حنينيا تاني انت حنينيا عقلت عليه حنينيا عقلت عليه ميور خوه اللي ما عقلت عليه انا بزاف انا ميور عقل عليه عقلت على ولده ذاك الياهو الياهو الكبير اللي كان ماشي الياهو دركتو الياهو ولد ميور ولد خوه ونسيم وهذو كاع انا دركتهم دركتي الياهو وهذاك الحرام عليه سليمون ولا شمعون والساعده شمعون والساعده راه داروا هي هذيك اللي باقي اللي فيها مصريه اللي كان فيها مصريه وما دابا هي راه رابط باقي فيها غير الحيط راه وافين داروا هي هذيك شمعون والجامع الصلاه ديالهم فين كان؟ شكون؟ الصلاه الجامع الصلاه ديالهم الجامع كان حدا دار القرش حدا دار القرش هكا راك عقلت عليه ولا عقلت وميور الخراج ساكنين فم الجامع عند الخراج ميور هكاك كانوا تيطحنوا كيشتي هنا في المعصره كانوا تيطحنوا في المعصره شكون اللي كان تيطحن فيها؟ هما اللي تيطحنوا تيشريو الزيت وتيجيبوا تيطحنوا في المعصره وتيبيعوا الزيت. In ditzelfde dorp zijn door een Franse cameraploeg unieke opnamen gemaakt van een Joodse familie. كنا نسيروا على سيدي المسماس وديبيعوا والتفاح والرمان Et acheter des champs نقاديوهم ونشريو الدلاح d'arbres fruitiers, des vergers. بحال الدلاح في الارض نشريوهم Ils achetaient les ونعبيوهم من récoltes. براك نبيعوهم كنا نبيعو شحال 200 كيلو الدلاح كنا نبيعوها بريال 200 kilos de pastèques pour 5 francs. والو Rien du tout. ومن ورا الدلاح تنسيو العرس العين نخدمو فيه صغيرين تا هو حتى نقادي وكنبيعو 100 كيلو العين ب 4 فرنك ب 4 سنتيم. Et les raisins pour 4 centimes. ومن ورا ومن ورا العين باين من ورا العين من ورا العين كنشريو زيتون هكذا معلق في الزرع. Des olives. ومنين نبقى نشوف نجمعوه ونعبيوه المعصر ونطحنوه نردوه زيت. De olijfbomen zijn er nog, maar van de Joodse aanwezigheid hier zijn slechts restanten van huizen overgebleven, als stille getuigen van het bloeiende leven dat hier ooit was. Met de vredesbesprekingen in het Midden-Oosten begon de officiële relatie tussen Marokko en Israël. Sedert 4 jaar is er een Israëlisch bureau in Rabat. De heer Dadan, zelf van Marokkaanse afkomst, fungeert als ambassadeur van Israël in Marokko. Il faut dire que malgré le départ massif des Juifs du Maroc, surtout vers Israël, il reste au Maroc une empreinte très forte de cette présence juive à cause de la qualité des relations qu'il y a eu entre juifs et musulmans pendant je dirais des siècles, mais surtout pendant notre siècle, parce que c'est ce que notre souvenir retient le mieux. Et les gens de ma génération, qui ont à peu près 40 ans, que ce soit en Israël ou au Maroc, ont un souvenir très vivace. Si vous voulez, combien y a-t-il de Marocains juifs qui sont partis en Israël? Aujourd'hui, je crois qu'on peut parler de 600 000 juifs marocains qui sont partis en Israël. C'est la plus grande communauté marocaine à l'étranger, en dehors du Maroc. Et je crois que c'est l'arme secrète du Maroc dans ses relations internationales. Aujourd'hui, il y a à peu près 35 000 touristes israéliens par an qui arrivent au Maroc. Et en arrivant ici, ils sont témoins de ce que a été
la vie de la communauté juive ici au Maroc. Tous les juifs marocains, surtout ceux qui vivent en Israël et en Amérique latine, sont extrêmement attachés aux traditions cultuelles et culturelles du judaïsme marocain. Et parmi lesquels on peut trouver les pèlerinages. Je ne sais pas, je vais vous expliquer un peu ce que c'est que le pèlerinage. Au Maroc, il y a une tradition d'origine maraboutique qui fait qu'il y a le culte des saints et on dénombre actuellement au Maroc à peu près 3000 saints, dont un certain nombre sont honorés aussi bien par les musulmans que par les juifs. En fin de compte, ces saints, on ne sait pas très bien s'ils sont juifs d'origine ou musulmans, mais les deux communautés les honorent et les bénissent. Et ce culte des saints qu'on appelle chez nous les Hiloulot est extrêmement important parce que c'est le moyen de garder présent et de faire revenir quasiment tous les ans une grande partie des Juifs qui ont quitté le Maroc. هيلولة معناتها الهيلولة هي فرحة. النهار اللي فاش يتوفى داك الصريح داك النهار تتسمى عنده فرحة ديالو عمل الواجبات ديالو من هذا في الدنيا كمل الواجبات ديالو ومشى من هذا العالم ديالو داك الشيء نلقاه مع الله سبحانه كان مزيان بينه وبينه كان مزيان حتى حنا تنفرحوا دي هذا الراجل خدم مزيان في الحياة ديالو عمل الواجبات ديالو الديانية بحال اللي حداث حتى حنا تنعملوا اللي تسمى هيلولة هيلولة بحال عرس. في ظلمات الأرحام صورنا من لطفة دلينا بالإنعام نعمة من كل صفة وخلقني موت عام ونعايم مختفى ونزلت بغير قميص غطاني واسترني. Cette communauté est aujourd'hui la seule communauté juive originaire du monde arabe qui se définit comme appartenant à l'univers culturel, à l'univers social, à la mémoire historique d'un pays islamo-arabe, le Maroc. Il y a d'autres communautés juives originaires du monde arabe, en Égypte, en Irak, en Syrie, au Yémen, mais généralement, ces communautés ont une mémoire douloureuse, souvent même dramatique. La communauté juive marocaine a cette particularité d'avoir, disons, vécu avec sérénité, lucidité et solidité ce qui s'est passé entre juifs et musulmans depuis 50 ans. حيد هذا الكيسان من هنا عافاك وفا نحيدو نتنياهو شحال في عمرك دابا؟ شحال العمر ديالك؟ شحال عندك العام؟ شحال 67 67 بحال مالك قدو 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 Tiens Ruben, mets-la dans mon assiette. Ruben, merci toi. عندك ذكريات مزيانه في الماضي هنايا في المغرب؟ يعني الزياده والتربيه في المغرب والحمد لله عمر ما كان حتى شي مشكل واخا قلنا بحال ما قلنا ديك الساعه واخا في يامات اللي كانوا المشاكل وكانوا بزاف د الحوايج عمر شي يهودي ما تقاس حتى شي حاجه لا يعني في البيع والشراء ديالو لا في الضرر ديالو ما كاين حتى مشكل.
الزوجه ديالك كتشتغل كتعمل كتخدم؟ لا الزوجه ديالي ما كيتخدمش مرة يتقابل غير الدراري وبركه غير يتكافي. Oui, je suis en train de faire la kefta. من مصرايم جاءتان أضلوا بالبدر بتدلهم قوم خور فرقتا ورقص قالتا بيان طول بقعتا بيزيد بقعتا بيزيد الرؤيا ويخصون وينصبح كيصلوا 3 خطرات في النهار، كاين الصبح وكاين صلاة الظهر وكاين المغرب. غنديروا ندماريتو كيفاش السيستيم ديال الصلاة كيفاش يصليو الناس. كاين ديك الصلايات يعملوا على كتافهم، كاين داك تتسمى التفلين هذه الصمتة اللي هي تيدوروها على يديهم. يحتاج ديما يعملوهم كل هو ما هو يهودي يحتاج يتبد هاد جوج الوصايات. يحتاج يكونوا 10 الناس تتسمى منين هو يكون 10. إذا ما يكونش 10 ممنوع علينا نصلوا في الجامعة، كل واحد يمكن يصلوا بوحده. النساء يصلوا بوحدهم ولكن حنا في العصر هاد الناس يحتاج الواحد يكون عندهم 13 عام الفوق. عاد خدنا نخلطوه في الحساب ديال العصرة. كل من 13 عام يقدر يصلوا كما تيتسماش من الجامعة ديال العصرة. In de afgelopen 4 jaar is er een hernieuwde aandacht voor de geschiedenis van Marokkaanse Joden ontstaan. يمكن التركيز مرة أخرى على هذا الاهتمام المتزايد. إذن عدد من الطلبة سجلوا مواضيع لإعداد دبلوم دراسات العليا أو دبلوم دكتوراه الدولة حول إما الجاليات اليهودية أو جالية معينة أو العلاقات بين المسلمين واليهود، أو هناك كذلك اهتمام الآن بالقضية الفلسطينية بمشكل مسلسل السلام في الشرق الأوسط. Comme vous le savez, il y a un peu plus d'un demi-million d'Israéliens qui sont d'origine marocaine. Il y a aujourd'hui beaucoup de juifs marocains dans le monde. Ils sont au Maroc. Nous sommes la communauté juive la plus importante du monde arabe, vivante encore dans un pays arabe. Et le Maroc est un pays arabe leader. Il y a là tous les ingrédients réunis d'une démarche créative, dynamique, positive pour aider à la paix. أنا مغربي ورجعت لبلادي. Pour moi, c'est un retour aux sources. Je suis parti du Maroc pour des raisons liées à des études. Je suis arrivé en Israël et j'ai trouvé en Israël un deuxième Maroc. C'est-à-dire que je peux dire que je ressemble à quelqu'un qui aime autant son père et sa mère. Je suis très profondément israélien et très profondément marocain et je ne vois aucune contradiction entre les deux. Dit programma wordt herhaald aanstaande vrijdag om 10:00 op Nederland 1. تحت الحاشية يظهر جبين مع الحاجة وسعد السعود اسم وخنها للي أنفوا من Il est d'Agadir. دابا يديك لإسرائيل واخا. لا كنا مع بولي واخا.